اهو نازي ڪهڙو آ؟ قرآن ڳاڙهو پڄيس، مانجي پٽ کي برباد ڪيو آ. هي وري ڪير آ؟ آ ماسي، ڪير زال آهين؟ مان جبار جو امان آهيان، نازي جو گهر هي آ. ڪهڙو جبار؟ اسان ڪنهن جبار کي ڪونه سڃاڻيون. نازي کي سڏ ڪريس، هو سڃاڻيس. نازي، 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 جيڪو ٿو ٻاهرون اچي اسان کي نازي سان ڳالهائڻو آ، ٻيا ته ماڻهو ئي ناهن گهر ۾. سڏ ڪريس نازي کي، سوئر جو ڌيء، باڄوڪڙين جو بڻياد. شاهه مائي خير ته آهي، زبان ڪجهه سنڀالي ڳالهاء، اسان جي مردن ٻڌوئي نه ته زنا کان ڪڍندئي. مان به چوڙيون پائي ڪونه ويٺو آهيان، مان توهان جي مردن جي پڄڻ جي لائق آهيان. وڏي ڪا خناز رن آهين، تنهنجي مردن تي به اک نٿي ٻوڏي. مان چوان ٿو مان کي هتي نازي پيدا ڪري ڏيو. نازي ناهي، وئي آ ناناڻي. مان جو پٽ نه لوڙي جي ڪري زهر کاڌي، مان ماء گهر تي ڪونه ڇڏينديمانس. مان کي هتي پيدا ڪري ڏيو، مان اڦٽ مارنديمانس، مان اڦٽ مارنديمانس. ڪاٿي آ نازي، ڪاٿي آ؟ متان اهي جهونا هٿ ڀڃائين پنهنجا. معشوقان جي مينهن کون شيطان به توبهان ڪئي ٿي. مان کي الله سائين هڪڙو نروٽڙو ڏني آ، اهو به هن توتي جي عشق ۾ پاڳل ٿي وئي آ. زهر کاڌي آ، زهر. مان پنهنجو سور ڪنهن سان سليان؟ الله سک جو ساهه ڪونه کڻڻ ڏيندو نازي توکي الله ڪندو غرق ٿيندي الله ڪندو ٻڏي مرندي الله ڪندو پيٽ ۾ ڪيا پوندي الله ڪندو زندگيون ٿيندي. مائي لڳي ٿو تون پاڻ ڄاين واري ناهين تيلو ٿي پرائي ڄاين کي پٽين. مانجي پيٽ کي باهه ڏنو آ مان ڪيئن نه پٽيانس. مائي اسان جي ڇوڪري جهليندي هيس ته نه ايندو ڪر مانجي در تي پوء به ڀڳو بيٺو هوندو هو زوري ايترو سڪيلو ته توکي پيارو هو نه ته جهلينس ها انهي مهل اسان ته زوري ڪونه عشق ڪرايوسيس. اي مان توکي ٿو ڏيان تو نونهن کي پلي نه ڄاتو آ قسم آ الله جو مانجو نونهن هجي ها نه مڻڪي وارو مڪ هڻي واهي ڪڍانس ها. مائي زبان کي ڪجهه سنڀالي ڳالهائي سنڀالي. موران کي مڻڪي واري مڪ هڻڻ وارو اڃا روح زمين تي خدا ۽ ماڻهو ئي پيدا نه ڪيو آ. ٻروچن جو هٿ نه لڳاء ٿي مائي تڏهن ٿو ٽر ٽر ڪرين. عمر جو لحاظ نه هجي ها ته ٻول ٻڌايانء ها. اها وڏي ننڍائي مان کي ماري ٿي پئي. مائي مان سان مٿو نه هڻ، مان کي نازي پيدا ڪري ڏيو، نازي هتي کپي مان کي ڪاڏي ويو آ نازي. پائل آگو ساسو مان. تون جو رت مان ڪتن کي چٽايان پائل آگو جا ڌي تون بي تون بي تون بي تون آو بي. اما مان به ماسي موران وارن سان ٽوئر تي وڃان. هائو ابا، پڻهين جي ٽوئي ۾ پيا آهن نه پئسا. مناسب پئسا ٿي وٺي. الاهي ماڻهو ته پهريون دفعو ماسي موران جي ڪري ويا آهن ناران ڪاغان. ۽ پئسا به مناسب آهن ۽ اتي سڀ سنڌي مختلف شهرن جا گڏ ٿين ٿا نه ته اما وائي به الڳ آ. ڇا الڳ آ؟ وائيب، هو نه ٻڌو ٿي ڇا؟ وائيب چيڪ ڪر. وائيب هن کان پوء ختم آ. اٿ بڇڙا، پيء به هن وارو ٽوئر ڪندو هاڻي معتبر ٽوئر ڪندو. شو نه ڪندو هيو. بابو ته گورک هل اسٽيشن به گهمي آيو آ، سيوهڻ گهمي آيو آ، مٺي، ٿرپارڪر ۽ انهي کان علاوه الاهي سنڌ جا جيڪي شهر آهن، سيوهڻ، اهي گهمي آيو آ، اهو به ته ٽوئرزم آ نه. اچي پڻهين ته چوينس، ڏس ڇا ٿو چوئي. ادي ملوڪان ڇا حال آ، ٽيٽو لڳي پئي آن نه؟ بس مڙئي ادي هلون ٿا پيا، تون ڏي حوال خوش لڳي پئي آن؟ ادو گل خوش آ، ٻار ڌار خوش ٿي. انهي رڇ کي ڇا ٿيندو، ويلي تي چار رڳڙ ڌڪي ويٺو آ، ڇورا به رت ۾ رات ڪيون ويٺا آهن. هي مان واري طبيعت به چاڪ ڪونهي ڪا، بس مڙئي. الله خوش ڪندوئي ادي، خير ۾ اچڻ ٿيو آ. ڏي حوال، تون ٺڪاء ٻڌو نه؟ ٺڪاء؟ ڪهڙو ٺڪاء؟ خير ته آهي؟ خير وري ڪهڙو ادي، اها شوري نازي ناهي؟ الله توبه ڪو ٻڌي ته نٿو، اها شوري سان رابطي ۾ هئي، هاڻي پڪتو اٿئونس. پهريون فون تي روز ڳالهائيندا ها، هاڻي در تي به شورو هريو. وري ٻڌئون ٿا ته زهر کاڌو اٿئي، اسپتال کڻائي ويا آهن. الله چئو، ڊوئي ٿي قرآن جي. قرآن سان ادي مان سان به ڀرڳڻ ڳالهه ڪئي آ. چي پهريون مان سمجهندي هيس ڪو ڀنگي آ جا فقير آ. اڇي جوڙي ۾ سهڻو سيبتو شورو در تون بيٺو آ، کچ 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 هي پاڻ ۾ ڳالهائين ٿا. هي وڏي ٽيم ٿي آ. هي ته اسان کي ته هاڻي خبر پئي آهي جو هنن جا راستا کليا آهن. هر ڪنهن کي خبر پئي آ. شوري کاڌو آ زهر، ايبولنس اها ٽون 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 اها آئي آ سڄي ملڪ ۾ واڪا ڪندي شوري کي کڻي وئي. پڇيائون ته بابا ڇا ٿيو آ؟ خير ته آهي؟ شوري ٻني تي وڃي زهر کاڌو آ انهي نازي ڪتي جي ڪري. او ادي اهي پٽاوان جون کائي هن. اهو مانجو رب شرو ڪيو اٿن. اهي ماسا ڪنديون نه مانجي معصوم ڇوڪري سان جهيڙا ڪن. اها نازي، اها مورڙي ۽ اها معشوقڙي. توبهه زاري مان به ڪاريون واريون ڪري پٽيو. هاڻي اڄ مانجو اهو حساب ڪيو اٿن خدا. فيصلو اڄ شيعو آ. اڄ مان الله سان خوش آهيان. اڄ مان چوان پئي مان روز ٿي رب کي ٻاڏايان. ڪڏهن مانجي رب ٻڌندو. جا نيٺ مانجي ٻڌئين. شڪر الحمدلله. الله سائين ويهين رپين جون ريوڙيون ورهائينديسانء. رب تون مانجي ٻڌي آ. مان غريب گنهگار کي سائو ڪيو ٿي اڄ. بس ادي اسان ته چيوسين ڇوڪري کي نه پڙهايو يا پڙهايائون ماسترياڻي ٿي ته اهو فنڪشن به ڪڍيائين. تنهنجي ته الله جند ڇڏائي ڇڏي آ. ڌيء ئي نه ڄڻيائين. ڌيء ڄڻي ته اهو سور شروع ٿو ٿئي جا وڃي ويچاري وڏي ٿيندي پرڻجندي پوء به ماء کي الڪو آ. الله سائين الائي ڪهڙو گهر ملندس. گهر ملندس الائي سکي آ الائي ناهي. توکي الله پنهنجا نر ڏنا آهن شڪر ڪر. ڪنهن شيء جو الڪو ئي نه. ادي اسان ته ڇوڪرين جي پڙهائي جي سخت خلاف آهيون پر ڇوڪريون به پڙهنديون آهن نوڪري ڪنديون آهن اسان ڪيون سين نوڪريون هن جي ماء نوڪري ڪئي ڏاڏي نوڪري ڪئي هيء منڊ مان ٿي آهي پنهنجي پر ۾ هاڻي ڪيا آهن نه موڪارو اهو رابطا پئي ڪري مردن سان پرائي مردن سان انهن جيڪو آهي ته زهر کاڌو آهي شاڪا چوندا آهن برا نه ڪر برائي تو گهر به آ ڄائي. تو واري سان ڪن پيا، الله ڏيکاري ڏنن، جيڪو پرائي نياڻي سان ڪري ٿو، انهي سان به ائين ٿو ٿئي پيو. ادي الله جي نالي، او ڀيڻ، الله جي نالي. اهو ڪنهن سان ٿي ڳالهائين کري؟ توکي نظر ڪونه پيو اچي؟ تو کان سواء ٻيو ڪير آهي هتي؟ نه مان انڌي ته ناهيان ڪري، پر توکي مان خير ڏيڻ واري ٿي لڳان ڪري. مان پاڻ ڪهڙي حال ۾ آهيان ڪري ڏس ته سهي نه ڪري چري ڪري. مان پاڻ پنا ميڙيندي وتان، پاٺا ميڙيندي وتان ڪري، لوهه جي ٽڪري ٿي ڏسان ڪري ته ڪا شيء ملي ته مان اها کپايان ۽ پنهنجو گذر سفر ڪيان ڪري. هي وري مان کان پنڻا ئي آ ڪري. اهڙي زندگي کان ته پوء ماڻهو جو موت ڀلو آهي. جي ڪونه پئي ٿئي روزي ته پوء هل مون سان گڏ. اچ ته گڏجي پنئون. 3000 ڏهاڙي پئي ڪمايان مان. سٺي روزي آهي. ماشاءالله ڏوڪڙ ئي ڏوڪڙ. الله چئو ڪري. سچي ٻڌاء ڪري. 3000 ٿي ڪمائي ڪري. پوء هل بس. مان ڇڏيو ڪم هي ڪري هل ته هلون ڪري. هل توکي آئون سيٺ سان ملرايان پئي. سيٺ سان سڀ بيروزگار اچي ملندا آهن. توکي به لڳرائيندو ڪنهن ايريي ۾، هي تنهنجو ايريو، هي منهنجو ايريو، هي هن جو ايريو، اسان کي ڇا آهي؟ 3000 رپيا اڳاڙي ڪري وٺجي ٻيو ڇا؟ ٿوري محنت وارو ڪم آهي، ذرا اس ۾ ڪارا ٿي وياسين اسين، تون ٿورو رنگڙو ٿورو ڪارڙو ٿيندو، باقي ٻيو ته سڀ سيٽ آهي. هي ته وٺ ڪري سٺي صلاح ٿي ڏي ڪري، هاڻي معنيٰ گهر گهر وڃي پنا ڪري هن گرمي ۾ ڪري، ماڻهو ڇا چوندا ڀرڳڙ پني ٿي ڪري. بڇڙي رن ڪري. چڱو ڀلا ڌوڙ پائي آء لڳي پئي ته توکي روزي تي لڳرايان، سيٺ صاحب ملرايان. ڪير پنهنجي روزي تي لت ڏيندو آهي. مان تنهنجي چڱائي ۾ پئي ڪيان، تون وري جيڪو آهي ته نڀاڳ چوٽي جي چڙهيل آهين. ڇڏيس ڌوڙ پائي ڀلي هتي مون کي ڇا آهي. در در پنڻ کان ڀلو آ ڪري ته مان اهي لوهه ٽين پراڻا جيڪي آهن ته اهي کڻي سڪل ماني گڏ ڪري ۽ هن کي ڏيان منو ڪٻاڙ واري کي ڪري. هو ڇا ٿو ڪري در تي اچي ٿو ڪري. روڪ پئسا ڏي ٿو ڪري، سامان وٺي ٿو ڪري. اها منهنجي لاء روزي ڀلي نه ڪري، ڪن مان وتان ۽ پنندي ڪري الله جي نالي تي مان کي ڏيو ڪري. ۽ مايون تو خبر آهي هٿ ڪرڻ ڏنينديون آهن ڪري. شوم آهن ڪري. سو دفعو گهرندي پوء ڪو 10 رپيا ڏنا ته ڏنا ڪري، نه ته مايون ڏين ئي نٿيون ڪري. آئون آخري دفعو چوان پئي سوچي وٺ، ڏس، ٻيهر موقعو ڪونه ملندو. هي جيڪو آهي نه ڪم، عزت به آهي، روزي به آهي، پئسو به آهي ۽ تو جهڙن ماڻهن جي اسان کي ڳولا هوندي آهي. توکي هونئن ئي ماڻهو ڏئي ڇڏيندا. ڪتي ڪري بدمعاش ڪري تون مانکي چريو سمجهيو آ ڇا ڪري ڪر مانجي نرڙ تي چري لکيل آ ڪري تو واري روزي ۾ ماڻهو ڇا ٿا چون معاف ڪر معاف ڪر ڪري مان واري روزي ۾ ڪائي معافي وافي ناهي ڪري هتو پنو کنيم هتو پاٺو کنيم ڪري هتو سڪل ماني کنيم هتو لوهه جو ٽڪرو کنيم ڪري وڃي منو ڪٻاڙ کي ٺڪ ڏي ڪري پيسا روڪ تماشا ديک تو واري ڪم ۾ ڇاهي ڪري ادي الله جي نالي تي ڏي ڪري هل ڀائي معاف ڪر ڪري اهڙي بڇائي ته مان وري خبر ٿي مان تو خبر ٽيمپر شارٽ هوندو آ منهنجو ڪري مان کي ڪنهن چيو نه معاف ڪر ڪري جتي لاء شروع ٿي ويندي مان ڪري انهي ڪري مان کي روزي معنيٰ گهٽ ٿي نظر اچي ڪري انهي ۾ معنيٰ صابرين ماڻهو هجي ڪري. جيڪو چپ ڪري ٻڌي ڪري ها چون معاف ڪر ڪري وري چوان ادي الله جي نالي ڪري هو چون فقيراڻي تون نه ٻڌو ڪري معاف ڪر ڪري مان چوان ادي الله جي نالي تي ڏي ڪري نه شا ٿي ويندو ڪري کائيندي خرار کوٽي ويندا آهن ڪري ڏي نه ڪري ڏي نه ڪري پليز ڏي نه ڪري مان کي ڪو هڪ دفعو نه ڏي ڪري مان ان جون ڄنگهون نه ڀڃي ڇڏيان ڪري تون مان کي ٿي چوين معاف ڪر ڪري توکي تنهنجي اوقات آهي ڀرڳڻ کي معاف ڪر چيو آ تون ڪري لاء پادر مڪن سان ٺوشا هڻنديمان ڪري. اهو ڪم منهنجي لاء ناهي ڪري. هر انسان جي لاء هڪڙو ڪم ٺاهيو آ ڪري. مون کان برداشت جي بيٽري منهنجي چارج نه هوندي آ ڪري. مون کي ڪنهن چيو نه معاف ڪر ڪري. مان ان جا ڄنڊا گيلي پٽي وٺي ڪٽينديمان ڪري. مڪا ٻه ٽي هڻنديمان ڪري. پوء توکي لڳي ٿو ٻئي ڏينهن تي مان کي ڏينديون ڪري. گهر اچڻ ڏينديون ڪري. روزي ته وئي نه ڪري. مان پنهنجي ڪم ۾ سٺي آهيان ڪري. هل هتو ڪري هل. تون فڪر نه ڪر توکي ڊائريڪٽ ڪونه ڇڏينداسين ميدان ۾ توکي ٽريننگ ڏينداسين ستن ڏينهن جي ٽريننگ هوندي آهي ان ۾ ڪريڪٽر ڪرڻا پوندا آهن ڪڏهن منڊي جو ڪڏهن ٽنڊي جو ڪڏهن انڌي جو ڪڏهن مختلف ڪريڪٽر هوندا آهن ڪڏهن ڪٿي مثال تون انڌي ٿي ڪري ٿي پني ٻئي هنڌ وري تون منڊي ٿي ڪري ٿي پني طريقا آهن نه پنڻ جا ائين ٿوري آهي ته تون بس ڊائريڪٽ وڃي ڪري پنندينء ائين ته ڪونه ٿيندو نه. تون ئي پن ڪري يا برداشت تو ۾ آ ڪري مان ۾ ناهي ڪري مان پر هڪڙي ڳالهه ٻڌايان ٿي ڪري مان کان گهريا نه پئسا ڪري چيري ڦاڙي ڇڏيندي مانء ڪري تون برگڻ کي لوڪل سمجهو آ ڇا ڪري برگڻ کان اڄ تائين ڪنهن به فقير خيرات نه گهري آ ڪري فقير ويندا آهن گذري ويندا آهن مون کان ڪري يا ڊڄي ڊڄي گذرندا آهن يا سائيڊ ڪري گذرندا آهن تون وري فقيرياڻي ٿي ڪري برگڻ کان خيرات گهري ڪري تو دماغ جاء تي ناهي ڇا ڪري ٻيهر مان نه ڏسانء ڪري مان هن گهٽي ۾ آئين نه ڪري ٽنگون ٻانهون ڀڃي ڪري موڪلينديمانء ڪري پوء مون کي نه چئجانء ڪري روزي ڪرڻ ڏي مون کي ڪري. الائي ڪاڏي ويو لوهه ڏٺو مان ڳولي ڪري اهو ڪاڏي ويو ڪري.